أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين আমি চাঁদকে বলি তুমি সুন্দর নও আমার মায়ের মতো আমি গোলাপকে বলি তুমি মিষ্টি নও আমার মায়ের মতো